ملير مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر مشتاق گبول موجب پاڪستان ڪوسٽ گارڊ پاران پورٽ قاسم ڀرسان منشيات جي روڪٿام لاء تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ پاڪستان ڪوسٽ گارڊ جي director general brigadier Ghulam Abbas سميت اهم شخصيتن شرڪت ڪئي. ان موقعي تي برگيڊيئر غلام عباس چيو ته پاڪستان ڪوسٽ گارڊ پاران هر سال تقريب منعقد ڪرڻ جو مقصد معاشري ۾ اسمگلنگ ۽ منشيات خلاف آگاهي کي اجاگر ڪرڻ آهي. پاڪستان ڪوسٽ گارڊ منشيات خلاف ڪم ڪيو آهي. پاڪستان ڪوسٽ گارڊ پاران منشيات کي ساڙڻ ۽ آگاهي ڏيڻ جو مقصد اهو آهي ته جيئن منشيات جي ناسور کان قوم کي بچائي سگهجي. منشيات جي روڪٿام، اسمگلنگ، منشيات جي ناسور تي اسڪولي شاگردن ٽيبلوز پيش ڪيا. پاڪستان ڪوسٽ گارڊ جي تقريب ۾ چرس، هيروئن، ڀارتي گٽڪو، نسوار، ڇاليا، شراب، آفيم، آئس ڪرسٽل، ڀنگ سميت ٻيون ڀنگ سميت ٻيون منشيات ساڙيون ويون. ساڙيل منشيات جي ماليت عالمي مارڪيٽ ۾ 695 ملين ڊالر جي لڳ ڀڳ آهي.